سانس چه زواي مليار حرکت کنه دياري پيروز با يابو كوزا ما سر بني كوادي بيشياري همتا خوهوي فداي گلي خويا يانم بيتيه شري جيني جياني باش بو يل جنگاتيه شري جيني جياني باش بو يل جنگاتيه محمد بایرام دو میلیارد کنه دیاری سلامت یا پس محمد خواه پیسه یا سر بنی گوانده و حتی بنی گوانده